Rüneser çamagi ambalo belu banu kingwaro dosto waja urgena nema por mere salam waja sattar miya सलामत बात है तो सैद एक सिस्तगिन दस्तों के गोश्त के जोशन टेल सुचित वाटो नाम चिरागे नो के रास्ते ए मा थो परेत को बाज जवानी अंदाज या सरपत को नो के पदरी चाव मर्दमा सैद पिकरारा क्या चे गुशग लूटित मां कमुसरा गुशंत के सैद इस सिस्तगिन दस्तों के इज्तिमाई हम फिक्र मस्तें तो इनफरादी फिक्र हस्तें ये सुसन तेल और जोशन तुवार सुची तुवार तो जोशन तेल इसलिए सैद जिंदा गु बलाही बाहर हस्ते इनफरादी भी और इज्तिमाई भी इनफरादी सैद गुमा अमी जेड़क बुत्थगंत 1950 दुआ कराचिया मन अद अदबी दीवानी बलूची जुबान सरचमगे नाम सरा जोड़कनक बुत्ता टाइनक बुत्ता आई तुका बलूची नदकार आणि दीवान तुका बलूची नदकार सजे दावत देख बुत्तेगन तो आन अतकगंत आन अदकार दीवान के वादी के सरजम कनक बुत्ता आई तुका द्राई बलूचिस्तान चा बासकाना और अदीबाना शायराना दावत दे बुत्ता वो आई तुका अतकगो आया शरीर जवानी वड़िया बार जोर तक बलूचिस्तान कोंड कोंडा ई दीवाने तुका आया बारजोर तक शायद उसी 1954 में सरचम्मगे बिंदात कनगे वास्ता यक जो देखो तक कि सरचम्मगे नामा यक ताकि बेकशी कि आइए तो का मावती सैद रास नवी सगे वाले बलूचिया बिगी शेने आइए चाप शेंग बिकने सरचम्मगे शेंग कनगे वास्ता मा यक गंडी ताकि हम पैरेटाइज वास्ता जोड़ को था कि आइया सरचम्मगा मा पछोने कार कनक लूटी और आइए यक इदारे टाइम तक और बलूची ने बिश्ता कारानी दीवाने बरजाऊं को तक आनी यक बास की और बलाई सरजमे दीवाने बुता आ ये मा जोड़ता हूँ सरचमगे बास का सज्जेना अत का बारजोता 1950 मक्सी हाउसा कराचिया अब्दुल करीम आगा ए पागवाजिया कराची साइल कोट हो कलाते नदकारानी अवली दीवान नशिस बुतल गुआया ई दीवाना मीर गुलखान नसीर वाजा हुसैन हंका पजवानिया हैं बारजोतगा ई दीवाना बुंगी जी रोचा हम मनी जोड़ कुर्तगी हमजा जबर हमजा जेर हमजा पेश मनक बुतंत और दोमी दीवाना दोमी रोचा मक्सी आउसा रसगा रंग वाजा सालकोटर राधा बुतंग शुतगा और मन अवदा के सर बुता मना हमें आल गेत के वाजा कोयटिया शुतगन तो आ इधर दीवाना मौजूद नहीं अंत माँ पाएगा पा बास बजने बुतंग के ये वाजा जाना ये साएगा मैं मन गेर बुतन तो पदा परचा दोमी दीवान नको दोमी दीवान है कनगे मस्तरम शके आउदा मा बास काम बेटाई ने एक छाप शिंगी इदारे जोड़ बेकने रे इशाचे पद मन वत कराची संगताना कड्डन खुद के माश मा वड़े न वड़िया एक कारा धीमा भिड़ी एक कार वास्ता जार लूटी मां द्रुआई बास का सरुशी कड्डन को किस्मा माई कमसन धक कलदार और बास बेदा वादे में एक गप जा तो मैं पदा दीवान लूटा तो दो दो या को दो दीवान बुत म्हणजे ए दीवाना चे पद और बात चार मर्दमा चे पद रोज से दोस्त संगत कस न्यागा तंग परे तो सके आउदा सर चमगे हम के इदारा के जोड़ करने भी आउदा में जर्रानी गब्बी और हमें जर्रा वास्ता कस दीवाने जिंदा न्यात माँ आखिरिया दिरसिया बुत्था के ए रहा छो बिगिशीना पचा बेजर्रा ए कार हम कनक नबित मन सर चमगे कशगे वास्ता मन कोशिश खुद के यक राही बिगिशीना
رائشہ مکو 1954 میں ارادہ کت کہ بلوچستان دروہاں علاقے بروہاں وتی برات دس برادران کرا دس کمک بلوٹاں کہ ما بلوچیا دیما برگے خاطرہ بلوچی زبان دیما برے خاطرہ وتی کارا سرجم بکنے ماں بروہاں ماں شتاں سیالکوٹ مستوں کلات پنجگور تربہ توم مان داش جیونی پنسنی نی مردمانی کر شتاں بعض منتوار اودے مردمان کہ آیا ایک شر رنگیا منی مدد کو دا مائے تارو تابا پد من کراچی سر بوتا اودا ما دیوانے لوٹائیں آ ٹیما بعض چار بعض کم نیت کگا وادی کی منی آئے گا چے پد کہ آیا معلوم بوتاں کہ سید اتکا آیا بلوچستان دورہ کتا گو مردمان چے زر پگے تا من چاران دیوانا جاگا نبوتو اور وادی ما ادارہ جوڑ کو تو چاران ارکس توش با ادارہ اوشی اوشتگے واسطہ اوشی ما اوشتاں اوشی ما اوشتاں او ہمیں گپانی دیما برگا اے سوچت واٹ جوشن ٹھیل نام چراغ نو کہ یعنی سید جند کہ آ وٹتم تھیلتم آیا وٹے کارم کتا گو تھیلے کارم کتا بلے نام چراغ نو بوت کہ بلوچی واجہ دیگران کشتا ودا کدا سید شو بلے آیا نزانت کہ وادے وٹ کے سوچی ختم بیت اور تیل جوشنت کے ختم با گورا چراغا ما دست کہ ہمیں چراغ بلوچی کاپرا یک دار یدرت کا گو مرچی زنگان گیتا اما کار کے سیدہ پا بلوچ مخلوق کا زبان کتگا کہ ما دیما بریں سر چمگے ناما مرچی اما چراغ زنگان گیتا وہ بلوچی کاپرا درت کا یعنی ایک کنہ تو کینگ کاراں بکان دگیا کے دل سیائی بکان دگیا کے سید دوئیں بوتا وٹم بوتا وہ تیلم بوتا پرچا یہ وٹے وڑا روکم بوتا تر تک ہر جاگیا مردمانی کے رہا مردمی کنویس کتگاں سرپت کتگاں کمک کی پرماتگاں لکھگے پرماتگاں سوج داتگاں زبانی جس کتگ آئینا رابندی سوچ داتا بلک کے منہ بدی ہے وط پدلک تیلم بوتگ آئیو وطم لکھتا سرچہ مگا کشگا چے ساری آئیو وط ایک گوندے کتاب چاہی ہم تیار کتا کہ یہ چون ترتیب دیں چون کنے آ کنے یہ مراد بوتگاں دلے تیلے کارم کتا گو وٹے ہم کار کتا بلے چراغا گو کے موتی نامہ نوک کنا بلے وٹ کے ختم بھی تو تیل کے جوشن تو وٹ کے سوچی کڑا چراغا زنگ گرا یہ میں سید گما ذاتی طور پر یہ وڑ بوتا اور اجتماعی طور پر سید اوشی کہ اجتماعی طور پر یک قوم ہے کہ وتی اما مردمانی قدر مکا کہ آ وٹے و تیلے وڑا سوچن تو محنت کنن کوشش کنن پا وتی قوما پوتی سر ڈگارا پوتی زبانا پوتی دود و ربیدگا پوتی مہرجلیا تو آنی نامہ گار کنگے کوشش بکنے و آئین لگتانی چیرہ بکنے و اما مردمی نامہ دیما بیارو نوک بکنے کہ آئی کاران چے سرپد مبیو نا کارانی بارانی ہوا گوم بتا تو آئیے نامہ نوک بکنے ای افسوزی گپی ای سرچم ای سستگی دستو میں واسطہ ایک مثالی اور نوک بندیں لکھوکانی اور میں ای دورہ کہ امیت جو شاعر و ادیب استا ای دوسری واسطہ ایک مثالی کہ ما شریع سرا بزانے کہ آ کھیان چو وٹے کارا کنگان آ کھیان کہ تیلے کارا کنگان چو ما در بگے جن کہ چو سید وڑا پدا ما وڑ مبی کہ چراغ دگیا کی اتی نامہ روشنا بے گا اور پدا نبی راستی بھی سید امی گوشی کہ چراغ کے نام نوکے چراغ نام بلے روکے لیکن آدارو کی بھی آیا زنگ گرام پدا پچھے کہ وٹ کے سوچی ختم بھی اور تیل کے جوشن ختم بھی چراغا زنگ گرام چراغ روشنائی ختم بھی یہ اجتماعی طور پر یک قومی اگر وتی با مرداں وتی جودکاراں وتی ایماندار مردماں چاہے زبانے بیواں چاہے سر ڈگار واسطہ محنت کنگا بیواں آئیں پجا میاری و آئیں سرپد مبی گرا آ قوم وتی راہا گھار کاؤں گسر بھی اور نوک باندانی بارا ای سستگی دستو کہ ای بند یک بلاہیم مستاگی کہ سید دہے گائیں تھی کہ بعدیں ما اشیا آما مردمانی وڑا مکنے کہ آنی پدگار بند کہ تیاب دپا اوشتاتے گنت گلنت کے منی پد چو دوردارا بلے گور میں کیا آنی پدا
زیری تو گار کنت. مہربانی. روشن سر چمک گیا بلو بیلا نہیں گپن گوش کے مقصد کے شاید گما ان کے دستوں کا اشیا گوشے گائیں تو اشیے تو کا شاید جندہ ذاتی وقت چچو محسوس کوتا ایک گوشتا شاید گوشی کے وعدے ماں کراچیا سر بوتا تو ماں ادھر دیوان لوٹائیں اور مندس اور ناکی من دستن پنجا ہرچی بوتا چلو ہرچی بوتا شہر رہے کہ مرد ماں دیر بوتا دو سال کار ماں بندات کو تو ماں ہمیں مشورہ دا کہ چا سرچم گئے جوشینا چھاپ کا چھاپ جن گے جدا یا کدار ہے جوڑ بھی صرف چھاپ شنکن گے دارا جوڑ بھی تو ماں یہ آؤ دا دوست ہم سرچم گے گا اڑی کو نہ یک کے میں دوئیں یک بے بنت گرسرا منچا ایشانی جنجالیا سیادلیا ماں سیادل بوتا پشتا منگو رندا چوکو پشتا میں پشکپتی زر کہ من ہزار کلدارا تھا من سر چمگے پاگواجا کے سر چمگے ماں ادارہ ٹائم تے ای پاگواجا میر واجا عبدال واحد آزاد جمال دینیا ای زار ماں یہ دستا داتا پرچا کہ من زانت کہ ای ہڈ سر چمگے نہیں ای کینک بلوچی زبان گونا ای گو منی جندہ ای مردبانی کینگیں مکنتے من و تارا چیشان چے کشاں بلکہ ای سر چمگا اڑ بکنا و جوڑ بکنا و سر چمک در بے من وادی چے کراچی درکا آیا بلکہ سر چمگا یک جاگا یا نہ جاگی سر بکنا ماں ہمیں گپ ہمیں ارادہ کو تو ہمیں زر واجہ جمال دین دستہ داتن چو کراچیا درت کا چونے یہ باز کا ہمیں زر زورتا ہوں واتی کہار شروع کو تھا منچا کراچیا درت کن تو رندہ سر چمگے چاہے مجلسی دیوانی ہم نہ لوٹائیں نہ سر نو کے سر چمگے بارہ شاہ سر چمگے کوشش کو تھا اور رندہ سید گپ درا جنت ہوتی پیش گالے تو گوشی رندہ منہ معلوم بو کہ ہمیں ذرانی کہ من واجہ کارن دستہ داتا آیا بلوچی نامہ یک تاک بندی کشت تاک ماتا کی کشت کہ روچی مرچی ماشما گندگاہ ہمیں کرا بلوچی ماتا چلے گئے واجہ جمال دنیا والا تو ہمیں ذرانی بلوچی ماتا کے رکو مانگو چلو پرواہ نہیں اے ٹیمہ ماں ڈن نہ آتا کھلی جاتا اے تاک کے من دستا کب مانگو شکری کہ چلو بلوچیا چیزیں ہستے تو اے راب بندہ گرن تو دیما رواں یک بلے من دست کے آزاد جمال دینیا ای ماتا آئیے جندے رنگا جو شنگتا گو اما وڑائیں من چرت اے بلوچی کار کے من ترتگو بلوچستان مردمان کو وعدہ کو تھا کہ اے ماتاک بلوچیا آ جا گیا سر نکنت ای بلوچی ابھی چوتی جندہ دگے بار بڑا بست کت نہ کنت من سک بجنیر بوتا کہ من سجیں بلوچستان مردمانی کے رہتا رہے تو ہمیں وعدہ کت کہ من پا بلوچ زبان واسطہ پا بلوچانی زبان دیما برگے واسطہ سرچمگے نامہ یک ماتا کی کشاں کہ آ بلوچی زبان را بلوچی بندہ بگشینی و یہ دیما با بلے آ کہ منی مرادتا پورا نہ بوتا منی دراگا چپد کہ بلکہ منی کنتا من کے درکایا آیا منی کنتا عبد کس نبی آئی کارا دیم بلے افسوس نو من کے چاہ واجانی کے راہ میں زہر زورتگا بلوچستان ہے و مردمان کو میں زبان کتگا نو میں حیران بوتا وش نیتکانی ردیں کارن سرو راننے تھنگت وش نیتکانی ردیں کارن سرو راننے تھنگت تا نموکانی میاری چوٹوان رندان چھتو نی سید سرچمہ کے حوالے میں انہیں سیدہ بلوچی زبان حوالے ہمیں چو جہد و کوشش کو تھا تو میں کرا ما کس تو کینگ علاقائی سید عبد پی انعام دیگ بتگ سید امی سسٹی دستوک امی دا میں وطی علاقہ سید جندے کتابانی کے بتگاں میں جندے امی تیاب دا پہ علاقہ واجانی نام گرا گنی واد گوستک کہ کیا سید
خلاف چھ گشتک مرچی وت سید پدا رند گران پیدا کم سید وتی سستگی دستو کے تو کا گشت منی دلا پا وتی وشیانی مراگا مگرین منی دلا پا وتی وشیانی مراگا مگرین کہ تئی وش گشانی گپتار کہ تئی وش گشانی گپتار نہ منی مرتگی زردہ پدا زندمانی انبازاں آرت کنند نہ منی مرتگی زردہ پدا زندمانی انبازاں آرت کنند و نہ کہ منی نزور و پیریں گالاں ورنائی دات کنند